салом бачаҳои азиз, дарси навбатиамонро аз рӯи китоби алифбо оғоз менамоем. акнун бачаҳои ширин, мо ба китоби алифбои забони тоҷикӣ назар меандозем. хуб, дар китоби мо ҳарфи ме чунин аст. хуб, ин ҳарфи меи калон, ин меи хурд. ҳарфи ме овоз дорад, овози м. биёед якҷоя талаффуз мекунем. м м м. бисёр нағз. акнун биёед мехонем. ме а ма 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 а. ин ҳарфи а ҳаст бачаҳои ширин. хуб, не а на а на а на. ле ле о ло ло ло. ле а ла ла. хуб, ду ҳиҷо дорад ин калима. ле о ло, ле а ла, ло ла. не о но, но. ме ме а ма ма ма. не о но, ме а ма, но ма. ба расмҳои китоби алифбо назар меандозем. ин расми чист? расми мурғ. ме мурғ. муш. ҳарфи ме дар калимаи муш ҳам дар аввали калима меояд. ме уше се ҳарф дорад. аз ин хотир ҳарфи якуми калима сурх карда нишон дода шудааст, ки мо бояд аниқ донем, ки калимаи муш бо ҳарфи ме сар мешавад. инҷо калимае навишта шудааст. биёед якҷоя мехонем. не о но, но. ме а ма, ма, ма. но ма, но ма, нома. зери ин калима ду хоначае ҷой дорад, ки дар он ду хонача доирачаҳо ҳастанд. биёед мефаҳмем, ки барои чӣ доирачаҳо сабз ва сурханд. барои он ки ҳарфи меи мо ҳарфи чист? ҳарфи ҳамсадо аст. не о чӣ мешавад бачаҳо? садонок. не о но. ин хоначаи ҳиҷои но аст. ва хоначаи дигар хоначаи ҳиҷои ма. ме ҳамсадо аст, сурх аст. ва а бошад садонок аст бачаҳо. ва барои ҳамин ин бо ранги сабз нишон дода шудааст. ҳиҷои ма, но ма. расмҳои дигар назар меандозем. ма ма. ин чист бачаҳо? малах. ма се ҳарфаш намерасад. ле а хе. се ҳарфи дигар бояд, ки дар ҳамин хоначаҳо ҷой дошта бошанд. расми малах аст. малах. расми дигар расми нигоҳ мекунем. ба чӣ монанд аст? се ҳарфи аввалаш навишта карда нашудаанд.
و در آخر نوشته شده است نه نه. لیکن همین رسم رو اگر ما با دقت نگاه کنیم ما همین کلمه رو خودمون هم یافته میتوانیم. کنی فکر میکنیم که این رسمی چیست؟ با حرفی م 5 حرف دارد. م آخرش نه چی می شود؟ م ای مای نه مای مون که در دو هیجو حرفی م نوشته کرده می شود. مای مون. خب دوامش رو می خونیم. نه او نو م ام مم مم نو مم نومم نومم لو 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 لا لا لو لا نومم لولا لو لو لا لا لو لا لولا انا انا چی بچه شیرین؟ این رسمی چیست؟ ماهی. لولا انا ماهی. این رسمی ماهی است. کلمه ماهی با حرف م نوشته می شود. بیایید می خونیم. حرفی چیست بچه های شیرین؟ حرفی او. بیایید یک جای تلفظ می کنیم و تکرار می کنیم. او. خب حرفی او. م او مو حرفی م ما نه او م حرفی چی دارد؟ صدانک او دارد. نه او نوم نوم نه نا آنا م او مون م ما نه نا. اکنون دو هیجو رو پیوست می سازیم. م ما نه ما نه مانا. خب بچه های شیرین طرز نوشتی حرفی م چونین است. طرز نوشتی می کلان و پیوست شوی می کلان با می خورد در کتاب هم نشان داده شده است. هیجای ما چونین نوشته می شود. م او ما. بچه های شیرین شما هیجای ما رو در دفترچه های خود با چنین طریق نوشته گیرید. اکنون حرفی م رو ما در تخته صنف می نویسیم. می کلان خوب. البته ما یک چند مرتبه حرفی م رو می نویسیم تا اینکه حسن خطی ما زیبا گردد. اکنون
اکنون ما حرف می کلان رو با حرف می خرد پیوست می سازیم. می کلان و چون این طریق با می خرد پیوست می سازیم. اکنون ما می خرد می نویسیم. می خرد. خب بار دیگر می نویسیم بچه شیرین. می کلان نوشتیم. اکنون می خرد رو پیوست می سازیم. می خرد. یک بار دیگر می نویسیم. می کلان و می خرد. به رسم دیگر نگاه میکنیم. در این رسم ما میبینیم که گربه و دخترچه حرفهای الفبا را آموخته ایستادند. یعنی که در نزد آنها حرفی ل، حرفی آ، حرفی ا و حرفی ل هست. خب آیا ما میتوانیم که همین حرفها را پیوست سازیم و کلمه بسازیم؟ بیایید میبینیم. ل آ، لا، ل ا، لا، لا، لا. خب ما میتوانیم که گوییم که نام دخترک لاله است. اکنون بچه‌های شیرین باید که ما بدانیم نام گربه، اسم گربه چیست؟ نام گربه با حرف م سر می شود. یعنی که نام گربه چیست؟ ماشان. بله بچه‌های شیرین، نام گربه ماشان است و نام دختر چه باشد؟ لاله است. بچه‌های شیرین، در همین جا درسی امروزه ما به آخر رسید. شاد و فیروز باشید.